ورنا کہ بلوچستان ءِ ورناہانی مستقبل، آہانی تکلیف و آہانی اڑ و جنجال۔ دومی آپ، واٹر یا چش انت آپ ءِ ارزشت کہ آپ ءِ کمی کوئٹہ وڑیں شہر ءَ سک زیادہ ایں۔ دومی مئے پروگرام ءِ سیگمنٹ آپ ءِ کمی ءِ بابت ءَ ایں و اولی بلوچستان ءِ نوجوان ءِ سرا ما بحث و تران کنیں تو آہانی اڑ و جنجالاں سرپد بوگ لوٹیں و آہانی حوالہ ما دگہ ما شور و صلاح کنیں۔ شرپداراں، اے مجلس ءَ دو مہمان ساڑی انت۔ مئے اولی مہمان انت روبینہ شاہ۔ روبینہ شاہ، وش اتک مراگش ءَ۔ طبیعت جوڑ ایں، خیر وش ایں؟ روبینہ وت سماجی کار کنگا انت و وت انوں یک بلاہیں پروجیکٹے ہم کارا انت کہ آ پروجیکٹ واٹر یا آپ ءِ کمی ءِ دور کنگ ءِ حوالہ انت اور خاص کر بلوچستان ءِ ورناہانی بابت ءَ سماجی حوالہ سرگرمیں زالے، تو ما آئی ءَ ہم گیشیں جست کنیں۔ شرپداراں، دگہ ورناہیں شخصیتے گوں ما ساڑی انت، بلال دشتی کہ جوانیں شاعرے۔ بلال صاحب، وش اتک مراگش ءَ۔ طبیعت جوڑ ایں، خیر وش ایں، ٹھیک ٹھاک۔ شرپداراں، ما انچو کہ مئے اولی سیگمنٹ، اولی حصہ ءِ پروگرام ءِ بلوچستان ءِ ورناہانی بابت ءَ ایں، ما اے بندات ءَ ورناہانی، پرچا ورنا قومانی دیمروئی ءِ مانزمان انت، ورنا مستقبل انت، ورناہانی عاقبت جوان بیت تو لازم سماجی ترقی بی، معاشی ترقی بی و علاقہ ءِ توکا مزنیں دیمروئی بی۔ اگاں ورنا منشیات، نشہ، بدیں چیزاں گوں آماچ و اثرمند باں تو لازم آؤکیں وقت یا باندات ہم بد بی۔ تو لازم آئی ءَ جوان کنگ ءِ واستہ ورناہاں جوانیں تعلیمی ادارہ، ورناہاں اسکول و کالج و یونیورسٹی و اے وڑیں ادارہ، لائبریری، گراؤنڈز کہ اودا لیب و گوازی پرچہ صحت ءِ واستہ المی، تو آہانی سر کنگ و دیگ سک المی۔ مستریں ذمہ داری ریاست ءِ کہ بلے مئے کمیونٹی ہم ملائیں ذمہ داری، پرچہ کمیونٹی ہم طاقت داری، آئی ءِ تپاکی، آئی ءِ ہواری، آئی ءِ یکجاگہی پہ وتی علاقہ ءِ میر معتبر ءَ آہاں پریشر دات کن، وتی ورناہانی حوالہ ءَ جوانیں فیصلہ سازی کن۔ بندات ءَ ما بانک تئی نیمگ ءَ رویں۔ روبینہ، تو چی سرپد بئے کہ ورنا لازم، ہر قوم ءِ یا ہر ملک ءِ ورناہانی بابت ءَ مزنیں پلاننگ، منصوبہ بندی بی، بلے مئے ورنا وتی سیلف اسٹڈی بہ بی، وتی جہد ءَ کنگ ءَ، بلے مزنیں آبادی منشیات ءَ آماچ ایں، مزنیں ورنا چہ تعلیم ءَ ہم دور ایں۔ تو بلوچستان ءِ ورناہاں چہ وڑ ءَ گندے؟ جی۔ ماشاءاللہ، باز زبردستیں سوالے واستہ کہ چنکا وقت انت ہمے دل ءِ تہا اتک کہ ما ایشانی سرا یک پروگرامے بایدیں بی۔ جی۔ نوجوان، بلوچستان ءِ نوجوان ماشاءاللہ شہ دنیا ءِ نوجواناں کم نہ انت، ٹیلنٹڈ انت، تعلیم ءِ حوالہ بھی ماشاءاللہ دیما روگا انت۔ ایشی علاوہ سماجی حساب ءِ سرا ہم سیل کنش ماشاءاللہ دیما روگا انت، ٹیلنٹ بھی ہستش۔ مزن مزن اپرچونٹیز کہ پراوان واسطہ کایانت یا انچین کمپٹیشن بینت تو تقریباً بلوچستان ءِ نوجوان کہ ہر جا شتا، چاہے کھیل ءِ میدان ءَ بوتا، چاہے ایجوکیشن بوتا، آ دیما دیما روگ بوتگ انت۔ لیکن مزنیں گپ ادا ایش انت کہ ہمارا کمین ہمے نوجوان اپرچونٹیز باز کم رسگ ءَ نا۔ جی۔ آ حوالہ کہ معاشرہ ءِ تہ آوان دیما روگی انت، آ حوالہ آوان سپورٹ نیست انت۔ انچیں مئے علاقہ ہستیں، اودا اگہ ایجوکیشن ءِ ما گپا جنن، یعنی اگہ میٹرک ءِ ود ہائیر ایجوکیشن ءِ آوان ءِ واسطہ کہ اسنا سہولیات نیست انت۔ جی۔ ما کوئٹہ تو یا بلوچستان ءِ مطلب ٹھیک انت، مین سٹی تو اشرا گوشت کنے، لیکن جی۔ تھرو آؤٹ بلوچستان ءِ تہا مئے باز ڈسٹرکٹ انت، پشتون بیلٹ ہیں، بلوچ بیلٹ ہیں، مزنیں آبادی ءِ ہستیں، لیکن ہمارا اپرچونٹیز نیست۔ جی۔ کالجز اگر ہست انت تو تنانکس ہمے سر بوت نہ کنن، نوجوان ولیجز باز دور دور انت، یعنی ڈسٹنس باز زیادہ ہیں۔ ما جنک ءِ ہم گپاں جنگ ہوں، بچک ءِ ہم گپاں جنگ ہوں۔ ورنا تو کا دوئیں وارا ورنا تا میل فیمیل ہر دو کا ہے۔ تو مئے جنکاں اپرچونٹیز کم رسی۔ باز انچیں علاقہ ہیں، چاغی وڑیں علاقہ یا انچیں دگہ بازیں علاقہ ہست، اودا یونیورسٹی نام ءِ اشکگ انگا یک مزنیں گپے بی۔ کالج نیست۔ یعنی کالج بھی اودا نیست۔ تعلیم ءِ واسطہ پریشانی ہست انت۔ انکس مئے ماشاءاللہ اے ایم این اے انت، ایم پی ایز انت، مزن مزن کار کنن، لیکن ایجوکیشن ءِ سرا کہ آوان کار کنگی اتت، جی۔ یا آوان کالج جوڑ کنگی اتت، یا یونیورسٹی بنائینگی اتت۔ مطلب کالج و یونیورسٹی اگر علاقہ ءِ تہ کئیت تو سمجھو کہ اودا یک ڈیولپمنٹ کئیت، جی۔ یک تبدیلی کئیت، سماجی تبدیلی اودا کئیت، نوجوان دیما روگ بین۔ مئے بلوچستان ءِ ایش بدقسمتی مئے گوشاں کہ اما ہر نیمگ ءَ وترا چیزے پہ سرکار ءَ دور داتگ انت، چیزے مئے جندے بھی خامی است انت۔ ہمے نوجوان اگاں میٹرک ءَ واننت تا آئی ادا وتی اسکول ءَ بازیں انچیں نوجوان ہستاں کہ اسکول ءَ یا کالج ءَ وتی درمیان ءَ کلاں رواں۔ جی۔ کس مجبور ایں پہ وتی والدین ءِ واسطہ، کس ایش ایں کہ ہمے بلوچ یا پشتون آبادی کمے زیادہ انگسان ءِ تہا، جی۔ کمائنوک یکے بی، دوئے بی، وروک 20، 25 بینت۔ جی۔ انچیں ہستیں، مطلب ہمے قبائلی سسٹم ءَ ہما جوائنٹ فیملی چیوا زیادہ چیوا کنن۔ تو اے بھی یک مطلب آمدنی کم ایں جی۔ اور مسائل باز زیادہ جی ہاں۔ ایں، تو اے وجہ بھی اکثر نوجوان وتی روزگار ءَ الگی بیت اور چھوٹا موٹا پہ مجبوری ءَ، پہ مزدوری ءَ یا پہ کسے کار کنگ بی۔ آ کہ آوانی ایمے بی، دیما آوان سپورٹ بی، تو گورنمنٹ لیول ءَ آوان آ سپورٹ نہ رسگ ایں۔ جی۔ تو ایدا ہما نوجوان پرشی، دومی نوجوان کجا کس نہ، مطلب، ڈس ہارٹ کجا بی کہ اینکس تعلیم یافتہ مئے نوجوان ہستاں، ونتگ، جنکو بچک اعلیٰ تعلیم یافتہ انت، لیکن کتا آوان پہ کمپٹیشن بھی برا کامیاب بھی بین، لیکن انچیں خراب نظام ہے ہمیں بلوچستان ءَ من گوشیں کہ مردم بغیر سفارش یا بغیر مچ بند سفارش والا ہم مسئلہ نے، دگہ باز مسئلہ مسائل ہیں۔ تو مردم دیما آت کرت نہ کنت۔ جی۔ نوجوان کہ ہر چنکہ کہ پڑھا لکھا یا انکہ زندگی کہ وتی تعلیم ءَ صرف داتا، وتی ماس ءَ، وتی پس ءَ، انکہ پیسہ وت وتی انرجی انویسٹ کرتا، لیکن آ مقام تک ہر سر بہگا معاشرہ نیلی۔ معاشرہ سے مراد ہما سسٹم، جی۔ انچیں سسٹم ہے کہ چو مارے وڑگا کہ نام بے نوجوان جنکو بچگا ورگا۔ جی۔ سوی شما گپ جتت کہ نوجوان منشیات ءِ نیمگا ہے۔ باز انچیں عوامل انت کہ نوجوان وتی دست ہم وترا خراب کنگا کہ وت انکسین، مطلب انچیں یک ایج 16 سال سے لے کر 28 سال یا 28 سے 35 سال۔ انچیں خراب ان ایج، ای ایج تک کہ اسنا والدین بایدین ماس پیس، گوار براس یا اگا آئی وائف ہے، مطلب اشی سرا توجہ دیگی بھی جی۔ نوجوان سرا کہ نوجوان چی کنگ ءَ، کجا رو، چون کہ، چون نہ کنت، اور دومی است انوائرمنٹ۔ میں ہر جگہ نو کالج، یونیورسٹی، اسکول، محلہ، کالونی، ہر جگہ کسنا ڈرگ انچو عام دیگان۔ جی۔ تو اشی واسطہ ٹھیک ہے، ما شکایت تو کنگان کہ اور کم پڑھا لکھا ہے نوجوان، اشی تو زیادہ انوالو بیان۔ ہاں۔ اور کم ایج والا نوجوان زیادہ اشی تک کسنے انوالو بیگان۔ لیکن بدقسمتی دوارا ما ادا گوشیں کہ مئے مردم انے یا نی وڑیں مردم انے یا سرکار مردم انے یا ایم پی ایز انت یا مزن مردم انت، ای نیمگا ڈرگ ایڈکٹ گندگان کہ آ درپدری نیمگا روان انت۔ مطلب، ہمے تقریباً 95% نوجوان اگر تو گوشے، چلو، میل فیمیل مل ہیں، 52% فیمیل ہیں، باقی میل ہیں۔ تو ایشاں مل کے اگر مل ہیں، تو مروچی باندے ایشن کہ ای مزنی پرسنٹیج جوڑ بیت۔ جی۔ اگر تو 5% گوشے، تو مزنی پرسنٹ کہ نوجوان تی ملک سرمایہ ہیں۔ ہاں۔ تی ملک ءِ بنائینوک ہما انت۔ ڈاکٹر باندا شمیشان جوڑ بی، انجینئر شمیشان جوڑ بی، ملک ءِ نام شمیشان جوڑ بی، دیما آیوک ہمیش انت۔ جی۔ لیکن اے موقع ءِ سرا کہ اسنا ہمے نوجوان درمیان وتی اگر تعلیم ءَ کلی یا کم ایج ءِ تہ شے راہ روت، یہ باز انچین استنت چو ریفیوجیز بھی آتگ انت، آ بھی انوالو بوتگ انت۔ اور دوما ایزی ایکسس انت، ڈرگ ایزی ایکسس انت۔ آسانی تک کہ اسنا ہر نوجوان کمیں ڈس ہارٹ بی۔ چاہے آ سوشلی طور تم کمیں ڈس ہارٹ بی کہ بھائی نہ جاب نہ ملے تا، یا لوگ تا جنگ بیت، بعض اوقات بعض ماس پیس کے اسم ٹارچر کنت۔ ہاں۔ ای باز وجوہات انت۔ ای پروگرام اگر کمیں ٹائم بوتے، ما شرا کمیں ڈیٹیل سرا برتا، لیکن ما شرا کمیں شارٹ کنن۔ جی۔ تو اشی روکتھام چون بیت؟ ہاں۔ نوجوان تو دربدر بیاگان، مرگان، مطلب، ہمے دیما مران، لیکن کس انچیں ظالم انت، ہمے حکمران انت، اما وت، ما وت ظالم انت، ہمے سوسائٹی ہر مردم ظالم ہے، ہر جی۔ ماس، ہر پس ظالم ہے کہ ای زاگ نشہ تختہ بوتا اور اشی بلی ما چون کنی۔ جی۔ یہ واپس رو، اگر شرا داخل کنے، واپس رو، واپس شروع کن۔ جی۔ یہ بالکل راست ہیں گپ۔ ہاں۔ لیکن آیا اگر تھارا ری ہیبلیٹیشن واسطہ روے ڈرگ سینٹر آ، او در ہما سہولیات گورنمنٹ لیول آ ہست ہیں؟ جی۔ یک غریب ان ماس پس سے وتی بچک یک جاگہ اگر داخل کنگا با، تو یک ڈرگ، چی ری ہیبلیٹیشن سینٹر ہے، او دو شی 40,000 دے، 50,000 روپی دے، ماتی چکا کہ اسنا یہ بچکا 5 ماہ یا 2 ماہ دیر کنن، ہر ماہ 40 و 50,000 روپی دے۔ جی۔ یک غریب مردم شکجا ورتا کنن۔ جی۔ سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ہست انت، جی۔ ری ہیبلیٹیشن سینٹر شان کوئٹہ بروری آ۔ لیکن آ وڑ کہ آرا کار کنگی، آ وڑ کار نہ کنگے۔ جی۔ اے شی خاطرہ یا مطلب ہنگامی بنیاد سرا کار کنگے ضرورت است۔ جی۔ دومی یک صرف چیز لوٹی کہ بارڈر ہم سرا کسنا، مین کہ پرابلم ہم آیا گئے نا، منشیات۔ شمے شے پشتون بارڈر آ، شہر شے بلوچ بارڈر آ کہ استنت، اے معاملہ باز آسانی تا آیا گئے۔ شمودا کہ شی روکتھام بھی شما بارڈر نظریہ۔ تو من گوشین تنے دا کہ اسنا گڑا کم سر بینت۔ اور ہر کس کی کاروبار تے انوالو انت، چاہے مزن لیول ہے یا گنڈی لیول ہے، امان سر کمیں کنٹرول۔ باز جوان۔ جی شرف دار اشکنوک و چاروکاں، لازم ورنا اگاں جوان آسودگی تعلیمی مرسی یا جوان ماحول مرسی، تو لازم مایوسی، دلپروشی، پدا نشہ نیمگا برم، پدا نشہ چیزانی ہر علاقہ رسگ آسان ہے، ارزان ہے۔ رسنت تو لازم آ ہم پدا مردم برن، پرچہ کہ نشہ یا بد یا نیگیٹو چیزاں مردم ہما نیمگا روتیں کہ مردم ذہنی طورا پریشان بی، ٹارچر بی، مایوس بی۔ تو لازم مایوس بایدیں بوگی نہ ایں، بلے سرکار مستریں ذمہ داری، کمیونٹی ذمہ داری، مات پت ذمہ داری کہ آ چکانی واسطہ زیادیں دلگوشا وتی بدیاں، چکانی تعلیمی سرا جوانیں تعلیمی ادارہ، اسکول و کالجاں چہ پد لوگاں چہ ماحولے جوڑ بکناں، آہانی سرا سپرویژن و رہنمائی و رہشونی بکناں، تاکہ ورنا، آہانی چک، آہانی زہگ غلطیں ردیں راہاں مرواں، تو آہانی دارگ واسطہ انچیں جوانیں کار بکناں، مات ءِ ذمہ داری، مستریں برات یا گوار یا کمیونٹی توکا تو بازیں چیزی بی۔ اگاں یلہ بباں، وتی وڑا بباں، تو بازیں منشیات یا دگہ بدیں کاراں گوں، دہشت گردی، دگہ بازیں ناوشکاریاں گوں ہوار بنگو، تو اے بابت الما فکر کنگی، پرچہ کہ اگاں یک مات پتی چک بد باں یا جوانیں بدیں راہ راہ گراں، تو لازم پدا چکانی مات پتانی واسطہ تکلیف باں و آہانی جندے مستقبل خراب بی۔ تو اے بابت الما مارا فکر کنگی۔ جی، مئے شرپداراں، یک نوجوان شاعر بلال ہم گوں ما ساڑی انت کہ آ شاعر ہم ہستیں و انو کمپیٹیٹو ایگزام تیاری ہیں۔ واجہ بلال، تو چی سرپد بے کہ شما گیشتر بنیادی مسئلہ چی انت تو فیس کنگا شما؟ جی میڈم، انچو گپ جا ایجوکیشن حوالے سرا، مئے وتی علاقہ بازیں اسکول ہستاں کہ اودا بند آں، گونڈو آوارہ گرد آں۔ مطلب ہمے وجہ چی کہ پدا ہمے اسکول ادارہ کہ بند آں، ہمے گونڈو پدا نشہ توکا رواں، آماچ باں۔ اور یہ ہمے حوالہ میڈم ہرچی گپ جا باز جتی ماشاءاللہ۔ ہاں، باز جوان۔ نوں ما چو شرپداراں کہ بلال شاعرے ہستے، نوں ما یہ غزلے ہم اشکن لوٹیں کہ آ وتی غزل ءَ پیش بکن تاکہ بس اے نوجوانانی موقع ہیں کہ ہر نیمگا وترا منائیناں، کسے شاعرے، کسے فائن آرٹس ءَ تعلق ہیں۔ جی۔ جی، شعر چو اے وڑا ہیں کہ آپ ءَ وارتا کہ اے وڑا سبزاں۔ ہاں، آپ ءَ وارتا۔ کہ اے وڑا سبزاں، واہ۔ گوات بلے درچکاں برکنگ نیلی۔ واہ۔ تئی گناہانی نیتا گنداں۔ ہاں۔ تئی گناہانی نیتا گنداں، جنتا مارا سر کنگ نیلی۔ واہ۔ لتیں دستوکی بنداں، جی۔ تہار ماہی ءَ شپے ما ہچ نہ ماراں۔ تہار ماہی ءَ شپے ما ہچ نہ ماراں۔ تہار ماہی ءَ شپے ما ہچ نہ ماراں، پدا مئے سرمگیں استال چاراں۔ واہ۔ ہمینچو گنج نقطہ ای تر کتا ما۔ ہمینچو؟ ہمینچو گنج نقطہ ای تر کتا ما۔ نیا اورے کہ من گیشتر بگواراں۔ واہ۔ نزاناں وہد کجا اوشتیت تو دمکاں۔ ہاں۔ نزاناں وہد کجا اوشتیت تو دمکاں، کجام درچکے بنا بالاں بداراں۔ واہ، باز وش۔ ہمودا اتکگاں وابانی قصہ۔ ہمودا اتکگاں وابانی قصہ۔ ہمودا اتکگاں وابانی قصہ۔ ہمودا نشتگاں من بے قراراں۔ واہ واہ، باز وش۔ بلال ءِ مرتگیں زردے جہانا۔ بلال ءِ مرتگیں زردے جہانا۔ بلال ءِ مرتگیں زردے جہانا۔ نکت نکت ساچان زندے ملگزاراں۔ واہ واہ۔ تہار ماہی ءَ شپے ما ہچ نہ ماراں۔ واہ واہ۔ پدا مئے سرمگیں استال چاراں۔ باز جوان، باز زیبا۔ جی شرپداراں، انچو کہ ورناہانی مختلف ہیں، چا دنیا دیما شتگیں ملکاں بچارے، ہر شعبہ زندگی، زندے پڑ باز ہے، شعبہ باز ہیں۔ شاعری یک پہناتے، این نیمگا یک ورنا یا حب واہگ داری شاعری نیمگا کے، یا فائن آرٹس نیمگا کے، یا سوت و گانا جا، یا میڈیکل شعبہ رو، یا انجینئر شعبہ رو، ای پابندی مبی کہ مئے ورنا لازم ڈاکٹر و انجینئر رو۔ ہر شعبہ کہ آئیے شوق ہیں، آئیے حب ہیں، آئیے واہگ ہیں، تو اے موقع ہم دے دی، پرچہ کہ بازیں ورنائے زور وانگ سرا ہم ٹارچر بوتگاں، پریشان بوتگاں، آ فیلڈ آہاں دوست نہ بوتا، آ شعبہ دوست نہ بوتا، ماتا پتا مسترین یا مجبور کتا۔ تو آئی ءَ وانگ ہی گران بوتا، وانگ ءَ چہ بعد اگاں نوکری رستے، آ نوکری یا ملازمت ءَ ہم تکلیف دہ بوتا۔ تو ای ہم یک ورنانی جیڑہ کہ آئی ءِ کریئر کونسلنگ بہ بی، آئی ءِ فکر، آئی ءِ سوچ و آئی ءِ فطری کہ واہگے ہستیں یا فطری اگر صلاحیتے ہستیں تو آ چکاسگ بہ بی۔ تو اے چکاسگ ءَ مات و پت کاں، سوری، ببخشت کہ استاد کاں، یا مسترین کناں، تو آ چکاسگ ءَ آئی ءِ طبیعت، آئی ءِ نفسیات، آئی ءِ تب و میلاں چارگ بی، ہما سبجیکٹ ءَ گوں آئی ءِ حب زیادہ۔ تو اے بابت ءَ الما مارا فکر کنگی۔ جی میڈم، انچو کہ ورنانی بابت ءَ گپ بوگا انت تو کمیونٹی ءِ طاقتے است، پرچہ کہ سرکار ناکامی وتی جاگہ است، بلے مئے مجلس کہ ما ہر وقت پی ٹی وی بولان ءَ یاد کنیں، ما عام لس مردماں وتی حساب ءَ ہر چیزے سرپد میں آہاں سر و سوج کنیں۔ تو کمیونٹی ہر علاقہ ءَ، تحصیلی یونین کونسل ءَ اگر تفاق بی، ایجوکیشن ءَ وتی اولی دلگوش بکن، وتی علاقہ ءِ میر معتبر باں یا وزیر باں، آہانی واسطہ پریشر ڈیولپ بکن، تو چوش تعلیمی اصلاحات بوت کن نہ کن، پرچہ آئی طاقت ہے۔ بالکل، اشی سرا مزنیں طاقت ہے، والدین ہستا، ماشاءاللہ، تا انچو کہ گپ جتا یونین کونسل لیول ہے، تحصیل لیول ہے۔ مئے الیکشن ءَ بینت، شیدا مزن مزن بلائیں کار کننت، تو آوان اما کم از کم گوشت کنن کہ شما ایجوکیشن ءِ سرا ادا کار کنیت۔ اور اشی علاوہ اگر گرلز اسکول ءِ سرا کم کار بی، ہائی اسکول ءِ سرا بی، صرف جاگہ تر صرف مڈل اسکول است، شہ مڈل دیما نے یا پرائمری است دیما نے۔ مطلب مئے جنک خوار بیاں کوئٹہ کایاں، مطلب تا ادا سر بیگ پراوان واسطہ مشکل ہیں۔ اور گورنمنٹ سطح پراوان خاطر ادا ہاسٹل بھی آوڑین سہولیات نیست اور غریب ماس وتی جنک چون ادا دیم the, چاہے پشتون بیلٹ یا بلوچ بیلٹ، ہمیں رسم و رواج ہم اچھے طریقہ۔ لیکن آئی باوجود ہمیں ماس پہ سمارا رادگا کنن کہ بابا شما برے بوانے چیزے جوڑ بے، باند ڈاکٹر جوڑ بے، پوتی علاقہ مردمان واسطہ یا چیزے جوڑ بے، انجینئر بے۔ ماشاءاللہ جنک ہم انجینئر ہستاں، مروچی باندا دیما آئے گن۔ لیکن ہر جاگہ کہ شما گندگ ات کہ اودا اپرچونیٹیز جوانیں انت یا اودا مطلب اسکول ہستن، کالجز ہستن، روڈز ہستن، ہما علاقہ ڈیولپمنٹ اگر زیادہ بوتا تو اودا مردمانی ویژن کلیئر انت۔ اودا مردم دیما روگے سوچ جنت کہ ما دیما رواں۔ انچو کہ نوجوان سرا ما گپ جنگ اتتن کہ نوجوانانی واسطہ یہ نہیں کہ صرف ایشی کہ کھیلے واسطہ مطلب اسپورٹس تاوان مان کنے۔ اسپورٹس میدان تا نوجوان ما دیما کارن۔ میڈم تی گپ دپا شاد با مقیم شہزاد چہ ڈیرہ غازی خان گوما کالا گون۔ مقیم شہزاد وش اتکے مراگشا۔ تئی باز باز مہربانی۔ دوسرا دا چے حال انت، درائے بھاڑے جوڑے وشیں خیر مہریں۔ سلامت بات ئے، تئی مہربانی کہ تو چہ ڈیرہ غازی خان ءَ زرباری پنجاب ءَ ہر وقت ءَ فون کنے، تو چے گوشے مروچی سرحال ءِ بابت ءَ؟ تئی باز باز مہربانی، اللہ پاک ترا سلامت رکھت۔ اور تئی پروڈیوسر صاحب ءَ باز باز مہربانی، منت وار کہ منا موقع داتا۔ جی۔ اور میں تو پہلو تئی ریسپیکٹڈ قابل احترام مہمان نشتغیں، میں تو پہلو سلام ببی۔ سلام۔ سلام جی۔ اور ما تئی ٹاپک حوالے ءَ گال ور کنا۔ جی۔ کہ بیسیکلی تئی ٹاپک ہے کہ بلوچستان ءِ ورنا، یعنی کہ مئی ملک و قوم ءِ ورنا جک مئی ملک و قوم ءِ سرمایہ ہیں۔ لیکن افسوس ءِ مقام ہے کہ اگر تھاو ورنا اگنور کنے، جی۔ یا تھاو اے گوشے نا کہ بھئی منشیات یا ڈرگ ہیں یا یعنی منشیات یک معاشرتی مئی روگ ہیں۔ بلکہ یک زہر ہے، یک لعنت ہے۔ لیکن افسوس ءِ مقام ہے کہ یک ورنا ہے، یک نوجوان ہے، آ بالکل، یعنی آئی ماس پیس، یعنی کہ اے ڈیوٹی ہے کہ آئی چھک چھلانگا، جی۔ جوائیں عادت سکھالی، ٹوک توار سکھالی، اگر ہمیں باروا سستی کسی تو جرمدار ہے۔ جی، جی۔ باقی تھاو ماشاءاللہ یک شاعر نشتغ ہیں۔ اور ما چند اشعار ترا شعر۔